وڏن ماڻهن جا وڏا پير، اڄ جليبي جان اسان جي اڱڻ کي ڪيئن اجاريو آ؟ زرينا سهڻي، الائي ڇو توهان پاڻ کي اتم ٿا سمجهو ۽ اسان کي گهٽ. اوهان جا ته ڪم ئي اهڙا آهن، سڄو ڳوٺ اوهان مان بيزار آ، ٿورو سڌرو. صحيح ٿي چوين، اسان گنهگار ۽ سڄو ڳوٺ کير سان ڌوتل. پنهنجي مڙس ۽ پيء لاء نٿي چوين، سڄي ڳوٺ کي ڦري فقير ڪيو اٿن. مان چوانء ٿي لفظ سوچي سمجهي پنهنجي زبان مان ڪڍ. مان وساري ويهنديسانء ته تون منهنجي بچپن جي سهيلي آن. اها زبان درازي ڪڏهن به بخش ڪونه ڪنديسانء. بابا ۽ بنڊيل جو نالو نه وٺ، اتي بيٺي بڇڙو ڪنديسانء. جيئو، جڏهن پاڻ تي اچيو ٿي ته شرافت جا شهنشاهه ٿا ٿي وڃو. باقي اسان جيل جا ڀڳل گنهگار، ائين نه؟ باشري هاڻي گهڻي ٻٽي نه کنڊير. مڪ هڻي نه ٻوٿ ۾ ڊينٽ وجهي ڇڏينديمانء، پوء وتنديء سڄي ڳوٺ ۾ ڊينٽر پڇرائيندي. تميز جي دائري ۾ رهي ڳالهاء، گهڻي مون سان ڊريگ نه ڪر. صحيح ٿي چوين، آهين ته ريسلنگ جي چيمپيئن. تڏهن ته مڙس کي مڪون هڻي ماري منايو اٿئي. وڃي پنهنجي مڙس جي منهن جا ڊينٽ ته ڪڍراء. پوء به سو دفعو تنهنجي مڙس کان ڀلو آ، غيرت ذري ته اٿس نه. بادشاهه وانگر عزت اڌاري ٿوري ورتي اٿئي. ڪجهه سڌري پئو. سڄو ڳوٺ توهان جي حرڪتن مان بيزار ٿي ويو آ. شڪر آ، پاڻ ٿا ڪمايون ۽ پاڻ ٿا کائون. پر الائي ڇو مون کي تنهنجي گهر مان سڙڻ جي ڌپ ٿي اچي. هل ڙي هل، سڙي منهنجي جتي. هيئن چنبو هڻنديمانء نه، واشون ڦري ويندئي. هل هاڻي هل، جلدي اتئون نڪر، چنبو هڻي چونڪ نه ٽپائي ڇڏيانء. بڇڙي بلا. سڙ، سڙ پئي منهنجي ساڙ ۾ سڙ. جليبي جان جي ايتري هاڪ آهي جو مون کي ڏسڻ لاء ماڻهو بيتاب هوندا آهن. بري نظر والي تيرا اور منهن ڪالا. مان چوانء ٿي وڃين ٿي هل.